تمرتي زي برسل على موت صقايو تمرتي مثال نايت زبرخن زبلت مصايل كاتمسكر كاون انت زي وحيدو زبل صح يكونن نعلمنا اون زقاز عاد قصبيته كدسا موحس معور عدلات مرتي حدا خابت منكست إرترا بأتو كروس سرحلو زولو مدبات كوينو أبقت أرن كتمان رحوقن كروان زركب زيقانا يزهاجر تتقام عدلات مرتن مقبارو تمرتي نخلو أب كلو زبل مرحتيما أب كنميت بمغمات بعبت عري يسرحلو اللو بمنقدي مصحفاش إرترا أقلقلو تقرنيا بيلنا أزوز لباو سلامتنا نقلكم علينا قزيكم نمكتسالنا وفيكم بسانا زلخم زخبركم سماعتنا كم يكأنيكم نلومي سبالنا يزعبا أبت مرتزة تكورا مخانو دورو بتي أمتوز غربت حسطو تقنزيكم عليكم امباركست حسطونا نتي بمنستر تمرتي جنفر ممعبال عام السبت توديبو نمعبال كلمة تمرتن مسرطاو تمرتنا توكيرو أبكتا ما كرن السوها بالسلطانا سلاحة سمدا بيكخون نملو تحسطو ختكتاترو بخبرنا عدمنا ناب تحسطو مدبنا كنسكركم መንግስት ኤርትራ ቅድመ ትምህርቲ መሰረት ናይ ተዝበረኸ ትምህርቲ ምዃኑ ብምእማን ክሰርሓሉ ከም ዝጸንሐ ዝፍለጥ ኮይኑ ዝርግሒኡ ግን ድሩት ነይሩ ኣብዚ እዋን እዚ ኩለን ዞባታት ንኡስ ዞባታት ዓድታትን መምሕዳር ከባቢታትን ሃገርና ነዚ ናይ ቅድመ ትምህርቲ ዕድላት ዝረኽባሉ መደባት ብምሕንጻጽ ድሮ ተግባራዊ ኮይኑ ምህላው ንከታተሎ ዘለና መደባት እዩ نزي حياله ممهران قدمة مرتب مدلاو تبقى زول مدب نمعوات على ما ينبار اتي بجنفر ممعبال عام سبن سرت مرتي اب قدامي معلت صواب سلطنا زخبركم سمعتنا نعلم از مدب املكيتو مبرك هبه ناس توكسنايو ام منستر مرتي كفل مرمرن ممعبال عام سبن دايركتور جنفر ممعبال عام سب ممهر جرماي قبري هوتيو نايلوم زكاي زلو سلطنا نموال ህፃናት ዝምልከት ዝተዳለወ ናይ መሰልጠኒ ማኑዋል ወይ ከዓ መምርሕታት ኣሎ እዚ መምርሕታት እዚ ብክኢላታት ተዳልዩ ናይ መጨረሻ መልክዑ ንኽሕዝ ካብ ዞባታት ተዓዲሞም ዝምልከቶም አካላት ንዕኡ ኣብኡ ርእይቶ ሂቦም ብዛዕባኡ ከዓ ኣፍልጦ ሃልይዎም ዝቕፅል ስልጣናታት መደባብ ኣብያተ ትምህርቲ ንኽካየድ ምድላው ንምግባር እዩ ዕላምኡ ብሓፈሹ እዋን ዝንተላ ተኸታቲልና መንግስቲ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ውሳኔ ብዛዕባ ምዕባል ናይ መዋዕለ ህፃናት ገይሩሎ ወሲኑሎ እቲ ውሳነ ከዓ እንታይ እዩ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ህፃን ደረጃ መዋዕለ ህፃናት ክሓልፍ እዚ መደብ እዚ ኣብ ዝሓለፈ ዓመት ከም ውሳኔ ተመሓላሊፉ ስጋብ 6000 ዝኾና መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ዳርጋ 99 ካብ 100 ደቂ ኣንስትዮ ኣዴታት ካብ ኩሉ ዞባታት ተኣኪበን ናይ ሓደ ወርሒ ናይ መዋዕለ ህፃናት ስልጠና ወሲደን ብኡ መሰረት ከዓ ኣብ ዞባታት ተቆፂረን እቲ ደሞዘን ተገይርለን ኣብያተ ትምህርቲ ተኸፊተን ኣለዋ በቲ ቀዳማይ ስጉምቲ እዚ ስጉምቲ ዝግን እቲ ተፈላለየ ክውስኽ ዝግብኦ ኣብያተ ትምህርቲ ገና ብሕጂ ክውስኽ ስለ ዝኾነ ኣብዚ ዝመጽእ ዘሎ ክረምቲ ነተን ቅድሚ ሕጂ ዝሰልጠና ይኹና ነዘን ብሕጂ ዝቁፀራ ንኹለን ሓዊስካ ስልጠና ብሰርቲፊኬት ንኽምዕብላ ምውዳብ ይግበር ኣሎ ስለዚ እዚ ሕጂ ዝካየድ ዘሎ ኣኼባ ዝናይሎሚ ነቶም ንዕኡ ዝመርሑ ኣካላት እንታይ ትሕሶ እዩ እቲ ስልጠና ዝወሃበን ንዕኦም ሓበሬታ ሂብካ ነቲ ዝመጽእ ዘሎ ናይ ክረምቲ ስልጠና ይኹን ድሕሪኡ ዝወሃብ ስልጠና ምድላዋት ንምግባር እዩ ምዕባል ዓቕሚ መምሃራን ማለት ምዕባይ ደረጃ ትምህርቲ ማለት እዩ መምህር መሪሕ ብሉጽ ትምህርቲ ስለ ዝኾነ ጨንፈር ምዕባል ዓቕሚ ሰብ እነዚህ መምሃራን ቅድመ ትምህርቲ ኣተኪሩ ዝሃቦ ስልጠና ነቲ ብሉጽ ዜጋ ዘፍሪ መምህር ዝሕግዝ ስልጠና ምዃኑ ዘማት ኣይኮነን እዚ ንመዋዕለ ህፃናት መምሃራን ምስልጣን ዝውሰድ ዝወሃብ ስልጠና ኣቐዲሙስ ዝተዳለወ ትሕዝቶ ኣለዎ ትሕዝቶ ከዓ ኣብ ኣካላውን
أمراون سمعيتاون عقم تمهراي ويحسان أبتي ناي مجمرتا جزء 4-5 عامد كله أبتي زيادة زقبل له درجة خلو نمهاري يتسوز مهارة حجي كم زي أساتها في زخانة تقول عبعلو داسر حزم مهارة له تمهارو محبرة وليلان حدهم زقبرلو كبابيهم زفلتلو هجرمون بتعقمهم زفلتلو كلمة زخانة نجر بقعمهم زفلتلو نتي بحفش من مينستر تمرتي كاريكلم كاتي بحجر زلو كاريكلم كا دلو المسرت نمقبار سلمتاي أون زعبا قانقا زعبا حساب زعبا سنفلتت زعبا محبراوي زملكتون تفعل تحسو سلا زلو نعقو تماهيرهم مسرت كيرهم نخودي سلازي كابزي موركيسكا عبي زخانه زلا ويكا مسرت ني مغيار ناي ساعات تمرتي ناي كاريكلمنا بعينت نمقبار ايتي صعرز قبر زلو ابتي قدامي معلت سلطنا ناي قدمه تمرتي استساتفو اكلات بقندو امدلاو ناي ممهار ناي قدمه تمرتي زخون صحفات زنطفو زلو خوينوم كاب كلن زواتات زمصو حالفت تمرتي حالفت قدمه تمرتي ناي موعال هصانات كتكتاتل كاب زقمت احادو وكلتي كومون مكرات ممهاران قدمه تمرتيوم تساتفت نيروم እቲ መደብ ብቐንዱ እቶም ኣብ ግብራዊ ስራሕ ዝጸንሑ ብስቶም ብክልስ ሓሳብ ጽሑፋት ዘዳልው ናይ ሓባር መረዳእታ ንምፍጣር ዝሕግዝ መደብ ነይሩ መምህር ግርማይ ብተወሳኺ ኣብ ዘቕረቦ ሓሳብ ብመሰረቱ ኣፍልጦ ናይቲ ክወሃብ ዝደለ ዘሎ ስልጠና ትሕዝቶ መሃራን ዝወሃብ ስልጠና ንዑ ኣፍልጦ ንኽህልዎም እዩ ዝጎድል ነገር እንተሎ ከዓ ንዑ ክምልኡ እዮም ስለዚ እቲ ዝተዳልዩ ዘሎ ንምፍላጡ مسؤول تلاليخا خا نزقصل سلطنا نوصاي حجي افلطوم كب نمبالي تي مسرتاو هو حجيتهم مهاران سي كاب حجي قدما مدلاو غبرلو مالتي زوم زوباتات كلهم كاوخا كم زبلكي تناي كرمت مدب كغبريو قال بب خبابي خا زوهاب حصرت سلطناتات الله نعوخا عقمم كا كب يبللو حجي زيا مسغبرنا كاب زمزلو كلاي ربع عامت ناي كاب كلن زوباتات اصل ناي سلطنت سلطنا كان سلطنا خليبينا إذا تحسوا زسي نايسلت سلطنا نزوباتات السمكة نأبيات التمرتي كوز عن سلطنات كوز اليوم مالتي لازم سلطنا تأساسيرو زخي جزيا نزكايد نايز قصل كالعي ربع عامد نايسلت سلطنا نهبو بايتا ياتخون زلازيا ممهر مريم نقاسي حنت خابتن تحسوا سلطنا صغربا ممهران كوينا أما معبال صحفات ناي كلمة مرتي تنقف زلا ممريا نتحسوا صغربا مدبن إعلامونا ملكتا مبرهي كتبنا مستوى كسنايا زي سلطنا بفولين قدمة مرتز ملكتيو عبز توهب ناي كلمة حجي ناي كلمة مرتز سلطناتات أو تا مانوال نيرا تقعد تقوم لازنو بورو مسلطنيت مانوال نيرا نزا مسلطنيت مانوال نعاء انتاي حسرتات هالوا خمي جيرنا خنهفت مالنا زول مستم مشارخت مستن أب زوباتات زركو حالفتن ناي قدمة مرتي أو هارتي خالوت مسقدمة مرتي استحاحز سراحات زلوم كلهم نعاب بوريهم مستزلو ناي سراحات ناي قدمة مرتي نداوها هادو أبزي زوسخ توسخ خمسة زخون نداولو نتا ناي مانوال ممعبالي نيرو تقند علامة مخنياتو نزمت غزي تا مانوالو نكنتقم الله سلازخنا نتريني تي أرستي بحافشاوي انتايوتي تحسو ناي early childhood education ويكا أبزي قدامت عمتات قولعة ناتو تغمي مخنياتو قدامت عمتات قولعو أزيو مسرتاو سلازخنا أو انتاي تغملو ويكا حافشاو انتايو تغمتاتو انتايو أبتي كاريكلم ناي أبزناي قدمة مرت انتاي يمثل اتن ديفلوبمنت ويكا معبالتات قولعت كم زون زقبقو معبالتات كأمن تايزو توكوريو اتي بمولو لسن بلان ويكا بلاني نايتي قدمة مرت خمي يمثل ممهر انتاك تمثل الله بقدمة مرتي تخفل انتاك تمثل كخيل الله ناي وش تخفل ناي دقن صوتاتات بخميك تحاحز مخنيات قولعو بصوتاهم بنقرات يوم زمهارو نهز خمي جيرن فودو بو خمزلون ناي تخفلي سيفتي ويكا سيفتي ناي وش تخفلي قولعو تبروتكت تخونو خابس تفلالي قودات نقرات نكالا خلولو مخنيات قولعو بقليو تدسو يسلو زخونو وش تخفلي نتن قولعو زي قودو كوينو خدالو خمزلو عبدقوهم كومو كابتي زخونة قودا نقرات نتأخوهم كمزلو حانت ممهر كاني ناتا بروفيشنال إيتيكس ناتا تمرتاوي بقعات دهنو لو فالي ناتا مسارحتا
مس قلعو مس كبابيهم دلو ولدن كوميونيتين انتي كتمثل الله ممرسي مس كل ناي قدمه تمرت بفلاي مس ولدن كوميونيتين زياده تاش مسل زلوا او قبلت خوينا خطقربالو مس اونكا زلوا ركبات كاني ازيو بلوز كوم كم زلو زي نز ملكتي نيرو ኣብቲ ዝተኻየደ ናይ ሓደ መዓልቲ ስልጠና ተሳተፍቲ ነቲ ኣብ ምሕያል ናይ ቅድመ ትምህርቲ ዘለዉ መምህራን ዝግበር ዘሎ ፍሪ ብምምጓስ ኣብ ዝቐረበት ሕዝቶ ኣቐዲሙ ዝተዳለወን ዝተኸለሰን መምርሒ መምሃሪ ጽሑፋት ቅድመ ትምህርቲ ክምልኡ ኣብ ዘለዎም ትሕዝቶታት ዘተኮረ ዘተ ኣካይዶም ነይሮም። መምህር ግርማይ ገብረ ህይወትን መምህር ሚራም ነጋስን ብወገኖም ነዚ ዝስዕብ መልእኽቲ ኣመሓላሊፎም እዚ ኣብዚኣ ብግቡ ተማሓይሻ መብዝሕትኦም ኣሰልጠንቲ ካብዚኦም ስለ ዝወፁ ነቲ ዝመጽእ ስልጠና ብዓቢ ብቕዓትን ነዛ ማንዋል ከዓ ብግቡ ኣጽኒዖም ንዝመጽእ ስልጠና ብግቡ ተዳልዮም ካብቲ ዝነበረ ዝሓሸ ስልጠናታት ክካየድ ኣብ ኩለን ዞባታት ከኣኒ ውፅኢታዊ ዝኾነ ስልጠና ተኻይዱ ተን መምሃራን ናይ ቅድመ ትምህርቲ ከዓ ብግቡ ሰልጢነን ኣብቲ ግቡእ ቦተን ክንሪአን ኣብ ስራሕን እዩ እቲ ዕላማና እሞ ነዚ ትፅቢት ዝለኒ تي منغستي اب ناي قدمه تمرتي غيرو زلو قلحتا كلنا نفلطينا اذا خا تي زلو وحدت حدنت عقمي ناي زيغاتات كبن مبال زغبر زلو صعري نعو بايتا ني مغباري حدنتو عقبه مول افرطو زلو زيغا مهناص مالتكا وحس خونه حبرتسب ابيرترا مهناصي مالتي سلازي نزي علامه زيت اغداسنتو ترايو كل سب اغداسنتو ريو كواسو لغبا ازيوم كم زي تحللتي نايتي مدب ينبري بعابيو ممهران الله ولد الله كلها ابتخبابي من محلارات الله نايزيوم كلهم وحدت محبرات الله كلن تواحدهم نزي هنصت حجر اكلنا تزخونه سرح بزل على درجه واسويتنا انا تسويسلني خبركم من سمعتنا اتي بعسرت مقابيت استقايده اما مهارنا قدمه تمرت اتوكيرو توهب سلطنا بعوت مستزازمه اب صعبه معلتي نكلته معلتات مالد 11 مقابيت 10 دقائق انسيون زركبوم 75 كاب كلن زوباتات زمصو ممهاران قنقاده حالتي مسرتاو تمرتن سوبرفايزراتن استرخبو سلطنا ناي مسرتاو تمرتي قصيلو اتي مسرتاو كده تمهارن معباي زحق سلطنا كاب سالساي كسب 5 كفلن زلو تمهارو بزلوم درجه زيكونه ببقعتهم زمهار لبايتان مفتار كحق سبايلو نزوصه ممرح مصحف نمغمغام زعلم منبرو كيدا سلطنان مرمرن اب ጨንፈር መምባል ዓቅም ሰብ ዶክተር ጴጥሮስ ወልዱ ኣብ ተአጋጣሚ ገሊጽልና ነይሩ ዶክተር ጴጥሮስ ወልዱ ይባሃል ኣብ ላዕለዋይ ትምህርቲ كم ممهر كوينه كسب 2023 كسرح صنيحه بدحرزي اب منستر تمرتي اب ጨንፈር ممعبال عقم سب كم كيلا ناي سلطنان ناي مرمرن كوينه خاته مدبه سرح لخو بحفشا نوح زبل غزي زجمريو مخنياتو بزح مصنعات يليكايو ناي كالوت هاغرات تمكرو موسادون نعخاز مسلا بفلا يا افريقيا ممعبال زركب هاغرات تمكرن تاي مسل ترايو نوتوم كاب قداماي كفلك 75 كفل استمهارو بفلايكا كاب سالساي 75 نزلو اتي كفلي دا قصور بصيحملو بدرجه ناي منبابن مصحفن عقمم ግን ገና ኣብትናይ ካልኣይ ክፍሊ ናይ ቀዳማይ ክፍሊ ዝተረፉሎ እዚኣቶም ካብቶም ብጾቶም ከይተረፉ ኣብቲ ስሩዕ ትምህርቲ ከመይ ገይሮም ነቶም ብጾቶም የርክብዎም ዝብል ንዕኦም ሓገዝ ሂብካ ቀልጢፍ ካብቲ ደረጃ ንምብጻሕ ስለዚ እንታይ ኣትብልታ መደብ ኣብቲ ቁኑዕ ደረጃ ናይቲ ተማሃራይ ወሪድካ ምምሃር ትብል ምክንያቱ በቲ ዘለዎ ፍልጠትን ደረጃን በጽሕዎ ዘሎ ተበጊስካ ኣብቲ ብግሬድ ቆጺርዎ ዘሎ ደረጃ ከመይ ገይሩ ይበጽሕ ابزح صار غزي خاب بصوت غيتفلل محغاس تبايلو استدالوي مالتي تمهاراي بزلو درجه حاجه سيفكا ناي سمرتي بقعتو كم زعبس قبر ميلا ماهرا نتي اما باتا خغاطم صنحه بدوتات بفلاي بقانقاده انجليزيا كومون سن حساب فتح كم زخلي زمن نزم مدب كعوت تبايلو دما بحيال صعر مويا وعام سب كدالو صنحه ممرحي ممهارني مباتا تمهاريو انتساتفتي كم زقرب تغيرو اتمجمرت انتاي نيرو حبر اورديت انتاي مالتي إذا خبها الكلو أبايتا خجاتم نزغل challenge بخمينا كنسقرون نقل نزبل حفش أو رديت نمحازيو مخنياتو تقدم أي ستيب زنبرة مدالوي نايتي assessment ويد ما أنت مهراي كميجر كه درجة تفلت زبلي درجة فلت كاتاغراي مسكبر كأجن أنت أخذت مهرو زبل كدالو نيروت ماتريال مالتي سلازي ماتريال كدالو صنيحو كدالو زصن حجن بتوم ناي بانل حلفت سلازخونه بتوم تحت درجة كفلت والله مخنيات سميم ቀጥታ ኣብቲ ክላስ ኣትዮም ዝምህሩ ስለዚ ምስቶም ተማሃሮ ደረጃ ዝኸይድ እዩ ነቲ ካሪክለም ከኮረንስ ኣለዎ ድምስቲ ካሪክለም ተዋሂዱ ዝኸይድ እዩ ደረጃ ፈሊጦም ሓደ ሪቶም ዘፍስሱሉ እዩ ናይ መወዳእታ መልክዕ
نمحازيو بغالاي من قد دما حفشاوي حبراو زخونه رديت نمحاز ابت بروجرام تباهيلو استخايده مدبي نيرو مالتي እዚ ተዳሊ ዘሎ መምሃር መጽሓፍ እዚ ንመምሃራን ናይ መሰረታዊ ትምህርቲ ሓጋዝ ምዃኑ ዶክተር ጴጥሮስ ዝገልጽ ተምሃሮ ፍልጠቶም ብምዕሩይ ዝኸደሉን ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ተዓቃኒ ውጽኢት ንምሃብን ኣርባሕ ዝኾነ ተራክህልዎ እዩ ተምሃሮ ከዓ ካብ ብጾቶም ከይተረፉ ደረጃ ብቕዓቶም እናተመሓየሸ ዝኸደሉ ዕድላት ይፍጠረሎም ኣሎ ክበሃል ይከኣል እዩ إذا حدش نتوم تمارو خمي جرام نبصوتهم يركبوهم بت درجة بس يحمد الله قريب بفلت الدرجة خمي جرام يركبوهم تباهيلو نعوم تباهيل استدالوي حموشت إنسترومنت ينزلوا بس استدالوا حداتي ناي مجمجمي أبي على درجة مفلت بحالالو كلاي نعوم زخون زانتاتات تداليو كابت زانتاتات دما بملك حتوتات تداليو نساتهم ناي تمارا ميروم زانتا ناي مفلات عمقوت ناي زانتا ناي مخال تقولهم ناي وين ناي متنتا ناي مرد عقمهم كبزب بالحتوتاتون استدالوا ليو بسالساي منقدي ناي ممهران ممرحي الله ناي تمهرو مدالو مصحفون الله ما سلاذا حموشت نغرا زحازي كالندر ون الله لذي اذا حموشت سراحت زي كسراح صنيحو قليل صراحه يكونن نزي خاطر حفشاوي جمجامن حفشاو رديت النمونا انت بايلو كاد قني مالتي ኣብ ቋንቋ እንግሊዝኛ ስነ ሒሳብና ተኪሩ ዝተዋበ ስልጠና ጉድለታት ተምሃራይ ዘወግድን ንብቕዓት መስርሕ መምሃርን ምስትምሃርን ማኣዝ ዘትሕዝን ኣገዳስ ምንባሩ እቲ ዝወፀ መምርሒ ናይ ዝወሃብ ሓገዛት ንዝፀንሖም ብድሆታት ከም ዘቃለሎም እዮም ኣብቲ ናይ ስልጠና እዋን እቶም ተሳተፍቲ ሓሳባቶም ገሊፆም ከም ዝራኽሞ እቲ ሓፈሻዊ ናይቲ ተሳታፊ ኩነት እንታይ እዩ ዋ ከምዚ ዓይነት ስሩዕ ውጥን ዝሓዘ እሞኻኒ ክዕቀን ዝኽእል ነገራት ምምፅኡ ነቲ ቅድሚ ሕጂ ክወሃብ ዝፀንሐ ደገፍ ንተምሃሮ ዝያዳ መልክዕ ዘትሕዝ ስለ ዝኾነ ኣገዳሲ ምዃኑ እቲ ኦፍ ኮርስ ገለ ኮንሰርን ኣሎ ኣብ ግምት ከኣቱ ዘሎ ምክንያቱ ጽበት ናይ ኣብያተ ትምህርቲ ኩሉ ስለ ዝኽእል ኣብ ክልተ ሽፍት ዝመራ ኣብያተ ትምህርቲ ድማ ናይ ግዜ ምርካብ ጸገም ኩሉ ይኽእል ግን በቲ ኢሉ ሓፈሻዊ ኣወንታዊ ዝኾነ ርዲት ገለ ካብቲ ዝጸንሐ ፕራክቲስ ውን ናይቲ ክትግበረሉ ዝኽእል ባይታ ዝረኣናሉ ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ ኣብቲ ናይ መወዳእታ ፐሪየድ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዘለው ነፃ ምዃኖም ዕድል ይህበካይ ክፍልታት ክትረክብ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ውን ኣኮሞዴት ክገብሩ ከም ዝኽእሉ ኣብቲ ኣብያተ ትምህርቲ ቀጽሪ ዘለውን ኣብ ጽላላት ናይ ኣግራብውን ንኸምኡ ዓይነት ዕድል ምክንያቱ እዚ ዳርጋ ኣብ ጾወታ ዝተመርኮሰ ምስቲ ሓቀኛ ህይወት ናይቶም ህፃናት ተሓሓዝ ኣገባብውን ስለ ዝኾነ ንኸምኡ ዝዕድም ስለ ዝኾነ ጽቡቕ ኣወንታውን ይረኽብል ይኽእል መንግስቲ ኣብ ቅድመ ትምህርትን መሰረታዊ ትምህርትን ክሳብ ክንዲ ዝጻዕሪ የካይድ ምህላው ነቲ ኣብ መጻኢ ክጭበጥ ዝተደለየ ብሉጽ ትምህርቲ ኣተኩሮ ገበረ ምዃኑ ምርዳእ የድሊ መሰረታዊ ትምህርቲ ተምሃራይ ኣብ ንኡስ ዕድሚኡ ክረኽቦን ክውንኖን ዘገድሶ ትሕዝቶ ትምህርቲ ዝረኽበሉ መድረኽ እዩ ኣብዚ መሰረታዊ ትምህርቲ ዝኸሰረ ተምሃራይ ድማ ንነፍሱ ንስድሩ ብዓብዩ ድማ ንሃገር ክሳራ ምዃኑ ምግንዛብ ኣገዳሲ እዩ ስለምንታይ መንግስቲ ኣብ መሰረታዊ ትምህርቲ ክሳብ ክንድዚ ሓያል ጻዕሪ ዘካይድ ዘሎ ንዝብል ሕቶ ዶክተር ጴጥሮስ ከብርህን ከሎ እቲ ቀንዲ ከም ሽሙ እዩ ሓደ ሰብ ሓደ ህንፃ መሰረት እንድሕር ተዘይደልዩ ህንፃ ቀውም ኣይክእልን እዩ ልክዕ ከምኡ ድማ ሓደ ተምሃራይ ወይ ሓደ ህፃን እቲ መሰረታዊ ነገር እንተዘይረኺቡ ነቶም ድሒሮም ዝመፁ ክርድኦም ኣይክእልን ምክንያቱ እቶም ድሒሮም ዝመፁ ኩሎም ኣብቲ መሰረት ዝተመርኮሱ እዮም መሰረት እንተዘይሃሊካ ዶክተር ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ኢንጂነር ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ኣካውንታንት ክትረክብ ኣይትኽእል እዚኦም ኩሎም ኣብቲ መሰረት ምስ ዘንፀፍካ እዮም ዝመፁ እዚ ኣሎ ካልኣይ እቲ ምሕድግ ኢሉ ብፍላይ ካብ ዝተረባሕቲ ክኾና ዝኽእላ እዚ ገጠራት ርሕቕ ዝበለ ቦታታት እቲ ናይ ቅድመ ትምህርቲ ዝበሃል ዕድል ሕጂኳ መንግስቲ ውን ብሰፊሑ ሒዝዎ ኣለኹም ፕሮግራም ስለዘይ ፀንሐ ዝያዳ ንዕኦም ውን ነቶም ካልኦት ብፆቶም ንኸይምሕደጉ ከርክቡ ዝገብር ስለዚ በቲ ናይ ሃገራዊ ኣጀንዳ ተሪእናዮ እንታይ ዝብል ማሕበራዊ ፍትሒ ዝበሃል ኣሎ ስለዚ ብማሕበራዊ ፍትሒ ውን ዓብይ ዝኾነ ኣበርክቶ ስለ ዘለዎ ብኩሉ መዳይ ተራእዩ ዝወሃብ ዘሎ መደብ ማለት እዩ ምስ ዶክተር ጴጥሮስ ወልዱ ክኢላ ስልጠናን ምርምርን ኣብ ጨንፈር ምዕባል ዓቕሚ ሰብ ነቲ ንኽልተ መዓልታት ኣብ መሰረታዊ ትምህርቲ ኣተኪሩ ዝተዋሃበ ስልጠና ኣመልኪትና ዘካየድናዮ ሓፂር ዕላል በዚ ስዕብ ናብ መምሃራን መሰረታዊ ትምህርቲ ዝቐንዐ መዘኻኸሪ ሓሳባት ኢና ተዛዚምናዮም ሓፈሻዊ መምሃራን እዮም ከማይ ኣነ ንመምህር መምሃራን ይጠፍኦም እያ ይብልን እየ ንመምህር ከተዕድም ኣይትኽእልን ኢኻ ግን ክትምዕድ እውን ኣይትኽእልን ኢኻ መዘኻኸሪ ንምሃብ ግን ከተዘኻኸር ስለ ዘለካ ነናሕድሕድካ ክትበላላሕ ስለ ዘለካ እንተዘይ ኮይኑ እንታይ መሰርሕሉ ኣለዉ ነብሩሉ ኣለዉ ግን እዚ ዝያዳ ንዕኦም ሓጋዚ ኮይኑ ከይተሸገሩ ብቕልል ዝበለ ኣገባብ ናይ መምህር ዕግበቱ ተምሃራዩ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሑ ክሪኦ ከሎ እዩ ትምልኣት ዕግበት ዝህቦ ስለዚ ንተምሃሮም ኣብኡ ዘብፅሕ ብምዃኑ ውፅኢት ናይ ፍሪኦም ከዓ ዝዕቅንሉ ስለ ዝኾነ ዝያዳ ዝሕጉስ መደብ ምዃኑ ተረዲኦም ካብቲ ዝነበረውን ዝያዳ ሓላፍነት ዘሰክም ኮይኑ ኣይኮነን ወይ ዝያዳ ጾር ዝህብ
ከይመስሎም ማለት እዩ ዝነበረ ጾር ብቕልል ዝበለን ብስሩዕ አገባብ ንምኻት ስለ ዝኾነ ኣነቲ ክትገብርዎ ዝጸናዕኹም ዝያዳ ብቅርጹ ዝሓለወ መንገዲ ንኽትገብርዎ እንተዘይ ኮይኑ ካልእ ዝተፈለየ ነገር የለን እሞ ሎሚ እንሰርሖ ጽባሕ ተስፋ እንገብሮ እንጭብጠሉ ስለ ዝኾነ ናይ ደቅና